ድምጽ ፖሊስ ኤርትራ እዚ ድምጽ ፖሊስ ኤርትራ ድምጽ ፖሊስ ኤርትራ በህዝባዊ ርክባት ፖሊስ ኤርትራ ወትሩ ሰንበት ካብ ሰዓት 10 ክሳብ 10 ፈርቃን ቅድሚ ቀትሪ ዝቀርብ ኮይኑ ሶሉስ ምሸት ሰዓት 8 ኣብ ሬድዮ ዛራ ዝድገም መደብ እዩ። መደባት ድምጽ ፖሊስ ኤርትራ ምክትታል ትርከቡ ክቡራንን ሰማዕትና ከመይ ጠቕምኒዩ ድምጽ ፖሊስ ኤርትራ ለሞን ከም ወትሩ ሓበርትን ማህርትን መደባት ዋይዳ እንሆ ትፍልማላ መደባት ምምራሕ ምስኹም ንጸንሕ ኤርሚያስ ኣስፋን ሓበኒማነን ነዚ ንፍርቂ ሰዓት ጸንሕ መደባትና ክሳብ ዝዛዘም ክትከታተሉና በኣኽብሮት ንዕድም محبن نابزينا بوليس دخن سجر حراي أنباب زينا درو مسمر تقرب وسلزلو مسمر النعوخ نقدف سلام كميت النيوز خبركم سمعتنا نزعل السرالوس سومناوي هاجراون زينا بوليس حزنا لكم قريبنا لنا زينا زنبولكم تسفيد قبر ميكائيل اب متلال توافيروز صنح طرطر تقيدوا قدامي مدبر بوليس كتما مصواع ن 4 عامات اب نفس وكف ورحي كلتا دموز ان وسد كتال صنح سراحتنيا منغستي اب قيد 5 توغليصو እዚ ሰራሕተኛ በዓል መዝወደብ ምጽዋዕ ዝኾነ ጥርጥር ዓብደላ አንጎ ዓብደላ ዝተባሃለ ነባርት ከተማ ኮይኑ ካብ 2011 ክሳብ ኣብ ቀይዲ ዝኣተወሉ ዕለት ኣብዚ ዝተጠቕሰ ትካል ከም ኦፕሬተር ተመዲቡ ክሰርሕ ጸንሐ ምዃኑ ፖሊስ እታ ከተማ ወሲኹ ሓቢሩ ቀዳማይ መደበር ፖሊስ ምጽዋዕ ካብ ቃል ተኸሳስን ተወሳኺ መስርሕ ምርመራን ዝወሃለሎም ጭብጥታት ምርኩስ ብምግባር ከም ዘረጋገጾ ጥርጥር ክሳብ ወርሒ 7 2016 ብናይቲ ትካል ክፍሊት መሰረት ብቐጥታ ካብቲ ወደብ ወርሓዊ መሃይኡ ይወስድ ከም ዝነበረን ኣብ 2016 ብዝተገብረ ምድልዳል ደሞዝ ሰራሕተኛታት ድማ ክፍሊቱ ተማዕራሪሉ ካብ ካልእ ትካል መንግስቲ ክወስድ ከም ዝጀመረ ብምምልካት ሰራሕተኛታት ምድላው ደሞዝ ናይቲ ትካል ብሰንኪ ዝፈጠሮ ወሸለልትነትን ጉድለት ኣሰራርሓን ግን ጥርጥር በቲ ትካልን ብመንግስትን ብ2000 دموز كواسد كم صنح فليتو سلازخونه بعل مزو ودب مصواع بزقربو طرعن مسرت طرطر ندخم اسرارحات كالو بمزماز 9454 نافع بموسادو بمتلال كم زخصصو كغلصن كلو كحساي تخلد دستان اسغرچ ملأك جبرن زتبهالو سراحتنياتات مدلاو دموز تودب دما نايتس تفطره غدلت تحتت مخانون بمتقاس ابل عليهم كس مسريت مهلاو تحبيروم سند بمتميان كدناغر سفتنه تتحيزو قبر هوت عقبة يستبهل طرطر أقلقلوتو زبقع سند سنيعو كردناكر أبز فتنو اللقوان بأبالات منستر حرشا زواقاش باركا أبلوكو انقرنا كم ستحازة مدبر بوليس أوردت ندمس بوليس حبيرو طرطر أقدمو كاب 20 شوعاتن كساب 20 سلسل مقابيت بمنستر حرشا زواقاش باركا بنا 20 كنتال لخان وطئيتون أمن دفراك شيط بستوهابو فقاد مسر أبقزيو بمشات أبقعو كنسو تخصاص قنا نزي أقلقلوتو زبقع سند اندقنا كاب 26 مقابيت كساب 10 قنبت كم استفقدلو امسيلو بمسنع كتقمول بمفتانو زي قبو ربحان مركب بزفصمو زي حقاو تغوار تخصيصو خمزلو مدبر بوليس اوردت ارديو ابسته تقسا غبناو تغوار مسوز تحبابره هينوك غبرات مسغنا تخصيصو خمزلو زغلصت مدبر بوليس سندات مسنع غبن سلازغونه تغلغلتي كسالطلوم نزدليو غداي بحقاو منغدي كفصمو كم زغبا ازخاخيروم ابسرق توافيروم صنحو طرطرات تقيدوم كم منبر بيتن استفلاليو تكالاتن كسرقو تصنحو نبي جرماي قبرتن ساين احمد ابراهيم عطان سبهال طرطرات بمكتتال بوليسن متحبار حزبن اب تحت قيد 5 اتو كم مدبر بوليس دوار واز بصحنا حبريتا كليصوم ازوم نبرتي كتما دوار واز خونو طرطرات اب قيد حرمتاوم تشعات تحلف مسغوب جبنات سرقي كم صنحم دما بسندات اكل لابراتوري مرغاصو تمدبر بوليس وسيخو حبيروم
ውጽኢት መርመራ ከም ዘነጽሮ ጥርጥራት ካብ ወርሒ 2020 ክሳብ ወርሒ 2020 ካብ መንበር ቤት ጸጋ ፍሻለ 10,000 ናፋዝ ዋጋ ሓንቲ ላፕቶፕ ካብ ትካል መዕረይ ብሽክሌታት ተኽሉ ዘሚካኤል ዋጋ 4,574 ናፋዝ ተፈላለዩ መቀያየር አቑሑ ክሰርቁ ከለዉ ካብ መሸጣ ናውቲ ህንጻ በረኸት በረህ ዝተፈላለዩ ንብረታት ካብ ጋራጅ ዳንኤል በረህ ድማ 7,000 ናፋዝ ግምት ንብረት መኪና ከም ዝሰርቁ ተረጋጊጹ ጥርጥራት ካብ ወርሒ 2020 ጀሚሮም ኣብ ስርቂ ተዋፊሮም ከም ዝጸንሑ ዝሓበረ መደበር ፖሊስ ድባርዋ እቲ ዝሰርቅዎ ንብረት መብዛሕትኡ ብኤግዚቢት ተታሒዙ ከም ዘሎ ገሊጹ ዝኸበርኩም ሰማዕትና ዜና ውሽጢ ሃገሪኹም ክትከታተሉ ጸኒሕኩም ድሕሪ ዝሓጻር መሰጋገሪት ኣህጉራዊ ዜና ወነንቲ ቤት ምግቢ ታይላንድ ብምትላል ይፍረዱ ኣብ ታይላንድ ክልተ ወነንቲ ቤት ምግቢ ብቀረባት ኣስቤዛ ንዓማዊሎም ብምትላል ነፍሲ ወከፎም ን1446 ዓመታት ክእሰሩ ከም ዝተወሰነሎም ላዕለዋይ በዓል መዝታ ሃገር ገሊጹ بمرخب بوزهان تايلاند استزرقها حبريتا خمزة نصرو ازوم وننت بيت مقبي بمخنيات حمام كورونا فيروس نعماويلهم بحصر واقع اسبيزاتات كشتلهم كم زخلوب بمربب حبريتهم دحرم وعوعهم نعسر شح عماويل واقع 5 مليون بهت مالت باتيرا تايلاند كم زشتلهم تفليتهم ኣብቲ መጀመርታ እቶም ዓማዊል በቲ ዝወሃቦም ዝነበረ ኣገልግሎት ሕጉሳት እኳ እንተነበሩ ምስ ምንዋሕ ግዜ ግን እቲ ቀረባት ንኽረኽብዎ ኣዋርሒ ይወስድ ብምንባሩ ጠንቀት ምድንጓይ ዘስዓቦ እቲ መግቢ ይባላሾ ከም ዝነበረ ሓቢሮም ካብዚ ብምብጋስ ከዓ እቶም ዓማዊል እኹል ሓደስቲ መግብታት ይቕረበሎም ብዘይ ምህላው ደው ክብልን ኣቐዲሞም ዝኸፈልዎ ገንዘቦም ድማ ክምለሰሎምን ናብ ፖሊስ ሃገር ጥራዓን ድሕር ምቕራቦም እቲ ቤት መግቢ ስርሑ ደው ከብል ትእዛዝ ከም ዝተዋሃበ ኣፍሊጦም እዚ እናኾነ ከለውን ካልኦት ዝተፈላለዩ ትካላት ወሃብቲ ኣገልግሎት ወሰኽ ክፍሊት ዋጋታት ኣስቤዛ ካብ 20 ሚእታዊት ናብ 40 ሚእታዊት ክብምባሎም ካብ ዓመታዊ እቶቶም 10 ሚእታዊት መቕጻዕቲ ተወሲኑሎም ከም ዘሎ ሓላፊ ቤት ጽሕፈት ንግዲ ሃገር ሓቢሩ نسريتات دو أفريقيا نبانك عدان عنديدان نزقبور سبات أب تحت قيدي يأتو نسريتات دو أفريقيا نحادة ب-VPS زفلت بانك كنزبو زميتهم عدان عنديدان جيرومون استوهالو حيالو سبات أب تحت قيد مئتاهم تقليتهم اتقداي بالشونا زخونه بانك ኣብ ልዕሊኡ ብዝተፈጸመ ዝተዋሃደ ናይ ምድንጋር ሜላ ገንዘብ ዓማዊሉ ተዘሪፉን ናይ 100 ሚሊዮን ፓውንድ ዕዳ ተሰኪሙን እዩ ክጥፍሽ ኪሉ ዘሎ ኣብዚ ብሰብ መዝሕ ሕግታ ሃገር ኣብ ታሪኽ ዝምታ ባንክ ደው ኣፍሪቃ ዝዓበየ ከይኮነ ኣይተርፍን ዝተባሃለ ባንክ ዝነበረ ገንዘብ ንጽጉማት ዝተመደበን ናይ ከባቢ መምሕዳራት ነይሩ ዝበዝሐ ካብኡ በቶም ገበነኛታት ተተመጽዩ ናብ ሕሳባት ናይ ብሕቲ ባንክታት ዝተሰጋገረ ክኸውን ከሎ ገለገሊኡ ድማ ኣብ ሸመታ ንብረት ወይ ምቾት ዘለዎን መካይን موعلو يفلت إذا حجي تفيشو زلو بانك أبكل تشحن 10 ننايت هاجر بريزيدنت زنبرة جاكوب زوماون محنبسن مزناقعن نزمال والكاو منبر بيتو كما حيشلو حموش 100 باوند على كيحونيريو بود ما تفلات النتعطرينيرو زوم حجي ببلشونا متلال تمينان سرق انتخصيصهم زلو أبو منبر اتبانك نبر زركبهم لعلوات حلفتي تقوات أزارن سبا سلطان سلفي هاجراو بايتون نحلفت كفرد خمس غلوخة تقليصو عبارات نايتان زبزوح ززارة بقوداي بلشونا تتعرزلا أهادو مرمرتي بنسرتاتيوم زفلتهم ناي موداتا زينا بوليس سنغابور حقتا ترافيك نزتاحست قوالن سيتي يغيد أموداتا معالتات نايزة حلف ورحي أب سنغابور بزي فقاد وانا مكينا بمحازان حقاو ممرح فقاد زي بالله مكينا بممرحان بتداقاقامي حقتا ترافيك نزتاحستن أب لعل السفلاليات تشكركرتي حادقان زوردتن قوالن سيت منسي أب تحت قيد خمزو على بوليس هاجر حبيرو إذا سما زي تنتصرة أب فلما عسراتات اتركب كسستي بزي كازي كاب قبوء مسمرا بموصع بأنصار وغن كتبقعز أب زفتنة اللون بحد أبال بوليس نستوهابا متنقاطاتات عشيش مبالاون تفليت الله أمن قدي بتدقاقامي موتر مكينة إنها تفعات دو كتبل تقدد من باراز قلز بوليس صنيحان هراكي تقوات عطرت أب لعل بركت زبلا مكاين حدقا كمزة صعبت وكوان تحبرة أب لعل سابقن زتكس قدات كمزة ورده عرقاقيتو بتوساخي بوليس اتزنبرا كونتات كاب كال مرح مكينة بزرخبو حبريتا مسرت تحقيزو مس اتمرحا زنبرت تشكركاريت أب تحت ملو قطصر كأتوا مخالو أي حبان
ኣብ ሲንጋፖር ከምዚ ዓይነት ተርእዮታት ብከቢድ ዘቐጽዕ ኮይኑ ሕጋዊ መምርሒ ፍቃድ ማለት ፓቴንት ዘይብልካ ተሽከርካሪት ምስ እትመርሕን ሓደጋ እትፍጽምን ናይ 3 ዓመታት ማእሰርቲ ወይ $10,000 ገንዘባዊ መቕጻዕቲ ወይ ድማ ብኽልቲኡ ዘቐጽዕ ክኸውን ከሎ ብዘይ ፍቃድ ዋና መኪና ወሲድካ ክትመርሕ ምፍታን ድማ ናይ 3 ኣዋርሕ ማእሰርቲ ወይ $1,000 ገንዘባዊ መቕጻዕቲ ከም ዘስዕብ ይፍለጥ። ዝኸበርኩም ሰማዕትና ነዚ ዕለት ዝተዳለወ ሰሙናዊ ዜና ፖሊስ ብዝተፈጺሙሎም ምስተረፉ መደባትና ናሓድገኩም ሰላም። እዚ ድምጽ ፖሊስ ኤርትራ እዩ። ተራ ሜላ ሳራ ኣብ ምክልኻል ገበን ኣርእስቲ ናይዚ ቀፂሉ ኣብ ምክልኻል ገበን ዝቐርብ ብተመስገን ትኩቕ ዝተዳለወ ጽሑፍ እዩ። እዛ ኣርእስቲ ፍልይ ዝበለት ኮይና ንዓይ ተሰሚዓትኒ ኤርምያስ። ሓቂ ኸለኺ ዝርዝር ትሕዝቶ ናይቲ ጽሑፍ ክሰምዖ ዘህንጢ ኣርእስቲ እዩ። ብዝኾነ ጸሓፊ እንታይ ማለቱ ምዃኑ ብሰፊሑ ኣብቲ ጽሑፍ ኣብሪህዎ ስለ ዘሎ ምስ ሰማዕትና ብሓባር ንከታተሎ ናብ ኣንባቢኡ ሙሴ ኺዳነ። ተራ ሜላ ሳራ ኣብ ምክልኻል ገበን ከብድደ ጉራጉራዩ አንኳይ ኣብ ዝተፈላለዩ ኩርናዓት ዝነብሩ እሞ ብኣተዓባብያን ኣተሓሳስባን ዝፈላለዩ ሰባት ካብ ሓንቲ ማህፀን ወፂኦም ኣብ ትሕቲ ሓደ ናሕሲ ዝዓብዩ ደቂ ሓንቲ ደ ኣሕዋት እውን እንተኾኑ ብባህርያቶም ይፈላለዮም። ሓደ ሃቦ ሰዶ ባህሊ ለጋስ ክኸውን ከሎ እቲ ካልእ ነፋግ ወይ ስሱዕ ሓዲኦም ሓቂ ተዛሪብካ ኣብ መንገዲ ባቡር ደቅስ ብዝብል መትከል ዝምራሕ ቁኑዕ ክኸውን ከሎ እቲ ካልእ ምዝነፈሰ ንፋስ መንፋስ ዝመርጽ ተበላጢ ወይ ካልኦት ዝረሃጽሉ እናመንጠለ ዝነብር ዓማፅን ከታርን ክኸውን ይኽእል እዩ። ዜናትካ ምድላይ ካልኦት ብዝሰርሕዎ ሕልፊ ክትረብሕን ጸብለል ኢልካ ክትርአን ምሕላን ክንእን ሕስድናን ወዘተ ክሳብ ዝሃለኡ ከዓ ዓለምና ካብ ሰራቕትን መደናገርትን ተምያኖን ሰናዕትን ዘረፍትን ቀተልትን ሓራ ኣይክትከውንን እያ። ነዚኣቶም ንምእዳብ ድማዮም ግድን ሕግን ኣተግበርቲ ሕግን ዘድልይዋ ንዘበናት ዝኣክል ትግባሪ ሕጊ ኣብ ገበንን መቕጻዕትን ኣውራ ድማ ኣብ መቕጻዕቲ ብመጽቃጢው ክስራሓሉ ጸኒሑ ንገበነኛታት ዝወሃብ ተሪርን ኣሰቃቕን መቕጻዕቲ ንኻልኦት ኣሰኪሑ ገበናት ካብ ምፍጻም ከዓግቶም ይኽእል እዩ ዝብል እምነት ሰሪቱ ብምንባሩ ገበናት ንኽፍጸሙ ዝደፋፍኡ እንታይ ምዃኖም ንምጽናዕን ምፍላጥን ብዙሕ ይጸሃረሉ ኣይነበረን። ሕብረተሰባት እናዓበዩ ምስከዱ ዝተፈጥሩ ሊቃውንቲ ስነ ገበን ግን ኣብዚ ዳሕረዋይ ሸነኽ ብምድሃብዮም ምርምር ጀሚሮም። መንግስታት ሓይሊ ፖሊስ ብምድንፋዕ ንዜጋታትን ካብ ገበኛታት ኣብ ምሕላው ክነጥፋን ከለዋ ንሳቶም ኣቐዲምካ ገበናት ዝግትኡል ሜላታት ሓሰስ ከምባል ዓዲ ኣይወዓሉን። ፖሊስ ኣብ ምጽራይን ምክታልን ዝተፈጸሙ ገበናት ዘዋፍሮ ሓይሊ ሰብን ንዋትን ኣዝዩ ብዙሕ እዩ ዝነበረ። በንጻሩ እቲ ሊቃውንቲ ስነ ገበን ዘፈልፈልዎ ምስ ህዝቢ ብምትሕባር ንገበናት ጠንቅታቶም ብኣጋብ ብምእላይን ኣቐዲምካ ክትከላኸሎም ይምረጽ ዝብል ሜላ ዝሓሸን ከሰራታት ዘውሕድን ኮይኑ ተረኺቡ። እዚ ሕጂ ዝድፍኣሉ ዘሎ ኣገባብ ከዓ ንሱ እዩ። ፖሊስ ብመንገድዞም ኮማዊ ሽርክነታት ምስቲ ዘገልግሎ ህዝቢ ስኒት ፈጢሩ ዝምድንኡ ክደልድል ተኣማንነት እውን ከጥሪ ይኽእል እዩ። ብኸምዚ ወላቶም ቀደም ክደጋገፍዎ ድልውነት ዘይነበሮም ብኽፉት ልቢ ክቐርብዎ ይረኣዩ እዮም። ሕምረት ናይዚ ህዝቢ ምስ ፖሊስ ብምትሕባር ድሕነት ከባቢኡ ዘውሕሰሉ ኣገባብ ድማ ኮማዊ ሽርክነትን ምፍታሕ ሽግራትን ዝብሉ ክልተ ክፋላት ኣለውዎ። እቲ ስራሕ ካልኦት ሰመዚ ሓዊስካ ንሞያውያን ፖሊስ ኮማውያን መራሕቲ ዓበይቲ ዓድን ኣብ ሓደ ማኣዲ ጠርኒፉ ዘሳትፍ እዩ። ኣብቲ ሕብረተሰብ ንዘለዉ ጸገማት ድሕሪ ምልላይን ምግምጋምን ንምፍትሖም ሓቢርካ ምጽዓር ዝሓትት ዕማም ድማ እዩ። ኣብዚ እቶም ጸገማት ብዓይኒ ፖሊስ ጥራይ ኣይኮኑን ዝረኣዩ። ቁኑዕ ፍታሕ ንምምጻእ ባህግታት፣ ትጽቢታት፣ ድሌታትን ጠለባትን ህዝቢ እውን ዕቱብ ግምት እዩ ዝወሃቦም። ነዚ ክግለጽ ዝጸንሐ ዕማም ኣብ ምዕዋት ዝሕግዝ ንድፊ ወይ ሜላ ሳራ እዩ። እዚ ብናይ እንግሊዝኛ ኣሕጽሮተ ቃል ሳራ ስካኒን ኣናሊሲስ ሪስፖንስ ኤንድ ኣሰስመንት ማለት ሓፈሻዊ ዳህሳስ ወይ ትዕዝብቲ፣ ትንተና፣
ግብረ መልስን ገምጋምን ዝብሉ ደረጃታት ዝሓቆፈ ሜላዚ ድማዩ ንተልእኾ ኮምሰረቱ ስራሓት ፖሊስ ሸጥኡ ከውቅዖ ዝኽእል ሜላ ሰራ ተጠቂምካ ምፍታሕ ፀገማት ክበሃል ከሎም በዓር ካብ ኣብ ገበናዊ ስርዓተ ፍትሒ ምትኳር ኣብ ንነዊሕ ዝጠመተ መፍትሒታትን ምቕያር ኣተሓሳስባታት ሕብረተሰብን ኣድሂብካ ብምስራሕ ንገበናት ምክልኻል ማለት እዩ ከም ዝተገልጸ ከዓ ትዕዝብቲ ትንተና መልሰ ግብርን ገምጋምን ዝተሰሚዩ 4 መድረኻት እዮም ዘለውዎ ሓፈሻዊ ትዕዝብቲ ብኣተግበርቲ ሕግን መሻርክቶምን ዝካየድ ዳህሳስ ናይቶም ኣካል ፀገማት ኮይኖም ዘለዉ ጉዳያት ቦታታትን ዓይነት ገበናትን ኮይኑ ምምዛን ክብደት ጉዳይ እውን ዝሓትት መስርሕ እዩ እቲ ካብኡ ቀፂሉ ዝመጽእ ነቲ ፀገም ንምፍታሕ ስድል ትንተና ምግባር እዩ እዚ ከዓ ንሰራውር ጠንቅታት ናይቶም ዝተላለዩ ፀገማት ብንጹር ንምፍላጥ ይሕግዝ ካብ ዝተፈላለዩ ምንጭታት እንተላይ ካብ ፀብፀባት ገበን በቲ ጉዳይ ብቐጥታ ዝጽለዉ ሰባትን ጎረባብትን ብሓፈሽኡ ካብ ኣባላት ማሕበረሰብን ንገዛእ ርእሶም ኣኽበርቲ ፀጥታን ሓበሬታታት ኣኪብካ ዝግበር ንነገራት ብዕምቆት ናይ ምትንታን ስራሕ ድማ እዩ ብድሕሪ ምትንታን ነገራት ዝስዕብ ግብረ መልሲ እዩ ጠንቅታት ብንጹር ምስተለለዩን ተተንተኑን ኣተግበርቲ ሕጊ ፖሊስን መሻርክቱን ምስ ማሕበረኮም ብምትሕባር ቁኑዕን ዘላቕን ፍታሕ ንምርካብ እዮም ዝፅዕሩ ኣብ መወዳእታ ከዓ ንቑኑዕነትን ውፅኢታውነትን ናይቲ ከም ፍታሕ ዝተወስደ ስጉምቲ ይግምግሙ ዝተዓራረ ነገር እንተሃልዩ እውን የተዓራርዩ ብኸምዚ ፖሊስን ህዝብን ይህን ምሂን ሓዊሶም ኢድን ጓንትን ብምዃን እንተሰሪሖም ጥራይ ድማ እዮም ገበናትን ገበንያታትን ካብ ኣፍ ደጌታትና ርሒቆም ድሕነት ነብስናን ንብረትናን ዝወሓስ ኣብ ኣስመራ ስርቂ ብሽክለታ ከጋጥሙ ከም ዝጸንሑ ብጸጻባት መደብራት ፖሊስ ይጥቀስዮም ስርቂ ብሽክለታ መብዛሕትኡ ብሸለልትነቶም ተጠቀምቲ ዝስዕም ምዃኑ ሰረቕቱን ብግቡእ ከም ዘይተዓጽዋ ኣጽኒዖምን ብተመሳሳሊ መፍትሕ ተጠቂሞምን ከም ዝሰርቁ ኣብ መስርሕ መርመራ ይገልጽዮም ፖሊስ ኤርትራ ካብ ስርቂ ብሽክለታ ንምክልኻል ጥንቃቐ ወሳኒ ምዃኑ ተጠቀምቲ ብሽክለታ ኣብ ውሕስ ቦታ ክዕሽጎንን ብጽኑዕ ክዓጽዎንን እቶም ናይ ስርቂ ብሽክለታታት ዝዕድጉ ትካላት መዕረይ ብሽክለታታት ከዓ ብሕጊ ዘቕጽዖም ምዃኑ ፈሊጦም ካብ ተግባራቶም ክጥንቀቑ ከም ዝግባእ ብመገዲ ድምፂ ፖሊስ ቀጻሊ መዘኻኸሪ የቕርብ እዩ ኣባልና ሽሻይ ተመልሶ ምስ ኣብ ስርቂ ብሽክለታ ተዋፊሩ ጸንሐ ጥርጥሩን መርመርቲ ሻድሻይ መደበር ፖሊስን ዘካየዶ ቃለ መጠይቅ ኣሎ ናብቲ መደብ ምስ ሓላፍ ምርመራ ገበን ሻድሻይ መደበር ፖሊስ የሴው ምስኩን መርማሪ ማሕሙድ ሳልሕን ኣብ ስርቂ ተዋፊሩ ጸንሐ ጥርጥሩን ዝተኻየደ ቃለ መጠይቅ ካብ ዝተፈላለዩ ቦታታት ብተደጋጋሚ ብሽክለታታት ሰረቕ ጸንሐ ልማርኛ ሰራቂ ብምክታል ፖሊስ ኣብቲ ተቐይዲ ሻድሻይ መደበር ፖሊስ ከም ዝኣተወ ብዜና ፖሊስ ተሓቢሩ እምበሩ ዝፍለጥ እዩ ኩሱስ ኣሮን የናስ ቅድሚ ሕጂ እውን ብሽክለታታት ሰሪቑ ንብረትን ፈታቲሑን ኣብኡ እንከለዋን ብምሻጥ ተኸይሱ ዝነበረ ኮይኑ ካብ ማእሰርቲ ድሕሪ መውፅኡ ዳግማይ ኣብ ተመሳሳሊ ገበናት ስርቂ ዝዋፈ ዘሎ ኩሱስ እዩ ናይ ምዕራብ መንፈስ ዘለዎም ሰባት ካብ ዝሓለፈ ጌጋታቶም ተማሂሮም ኣብ ንብር ህይወቶም ክምለሱ ከለዉ ከም በዓል ኣሮን ዝኣምሰሉ ልማድኛ ሰባት ግን ሕሉፍ ኣልታዊ ተመክሮም ረሲዖም ብተደጋጋሚ ክቕጽልዮም ዝረኣዩ ጥርጡር ኣሮን ብዛዕባ እቲ ዝፈጸሞ ዘይሕጋውን ገበናውን ተግባራት እንታይ ይብል ካብ ቃላቱ ንስማዕዮ ሽመይ ኣሮን የናስ ይበሃል ተኸይሲ ኣለኻ ስርቂ ብሽክለታ ካብ ቀዳማይ ካይ ተማሃርኩን እሰይ ሰሪቀ እንደለኻ ሓንቲ ከባድ ጅማ ሓንቲ ካብ ጎዳይፍ ሓንቲ ካብ ላዕሊ ጎዳይፍ ሓንቲ ቀሓውታ ስትሓስኩልኻ ብሓሊበት ማለት ቀትሪ የደሳረቀ ክሳዕ ኮት ኩለን ተኸፍተን ጽሕን ክልተን ሴርየ ሕማቅ ኮይነን መፍታሕንተ መንበር ሓድሽ ትኾን ገለይተን ክፈነ ዝተግባራ እዚ በይና ሕራት ውዕሎ በይኔ ኣነ ክጥቀመሉ ሸይጣን ንብረት ገዚኦን ናብራይ ተሰራኮ ካብ ባርጅማ ጸኒሓትኒ ካሊ ተኸብ ጎዳይፍ ጸኒሓትኒ ንኣቶ ዞሮም ድባል ኣብ ድዋርባ ናሽሊሳ ደሎ ንዕኦ ሸይጣሉ ክልተ ማንቴንን 6,500 3,200 ናሽሊሳ ተሰርሕት ሰባይ كيدت جزار خيلي أولني شو خلتين هبي وعلى جير ولا شنو وعلى جير الشيء طلع بقول كاي راح ويله
كتم كلتا شوط كلتا وساخا حنتي قريف حنتي قحوتا ساخا تسفى على مدبال الدوار اللوجيليستا خاخلتين شيطالو مانتين انكلتين حنت شحن حامشن حنت كل مر خلتا شحن شمن تميتين كلتين تقبيله ابوك وحيكا وعيله تنسب اللي عاد قبرني رب وعلى قرين دول مساخر كا بعلم تم دا دو صفو بعلم كوينا مل بمتى توصل يركنوا تسقيلي غير كما نقول خوريده دفي ورد كاوشعو تسقيلي خاخيد قدام هذا بركة بشكلات سريعة تأثير عنير كما يستشعب هو حسوتي نجحت والسقي كستاي كبر له ماتي كبقي كاي تمارو سلمتاي تقرن ذيك قال ديك رداني كان عمام على الطويلة زينات كازي ملعل ما زينات كاتل عليه بالك نيسبي وزغور كوتا تعيسي عمام على الطويلة تنقم ناتي تقورها زينات تمزي ملعل حشو انا خا عمام على الطويلة بيجها دقرهم له يقبرني كي كما على الطويلة ኣብ ሻርሻይ ምርብር ፖሊስ ዞባ ማእከል ሓላፊ ምርመራ ገበን ዮሴፍ ምስጉንን መርማሪ ማሕሙድ ሳልሕ ድሪስን ኩሱስ ኣሮን ዝጥቀመሉ ዝነበረ ሜላታት ስርቅን ብኸመይ ክትሓዝ ከም ዝኽኣልን እንታይ ይብሉ ንከታተሎም። شمي يوسف مسكون حلاف جنب المراشد شام ربري تخصص أرون يونس بينا مشكلة تاسري وتبايلو حلبة نقطة خيرنا أفتح حلبة نقطة حزنا يومتنا بتسجبرنا يوم المرة مسرت تا مشكلة تراجع كنا كلا عمل مهلو يزبل تتعرس لهذا حضرنا أفت تسجبرنا يوم المرة أفت خالوتن أبجبوز رخبنا يو وراءتن حمشت مشكلتها كلتا مشكلتها نعطو زرقم زاريا كلتا مشكلتها نعطو تصفى عالم نواي حيل زيك وعل جيرو أب دوار واقع مشاتن بقالو آمينونا عطا تصرخنا قدم حجاب قدامي مدبر تخصيصو خمزنا برا أرغاقيتنا لنا حانت مشكلتها بإكزيبيت حزنها لنا كيوم قالوا أتقن مستزلو تقم مزوبة تردادينا بزوبة ماكل حلاف قام مرمرة كم زمتو ليخنا اللو مالنا هجي كمت حدثنا يو كالوت كم زي بلون أبجبو زخانة مفاتيح خمسة لون بمفتاح خمسة كمن كلتين تخافيتن تاني حناني إلو نمبر مفتاح جيري زغفتن تحنت موداتها حمشي تسرخنا بمفتاح تخافيتها تسيرا مفتاح نهروب زغبرنا مساخر سمرا أمينو نالو يتقول لي شع زمرتو ساعات أبقى تل خمس زخانة إن خالوت سبات كالبوتا زلو وعل جيرو خمسة ناتو بشكلتها بوعل تفراري مو مشيت لهم نيرو نزيهم كلتا بدوار وازلو 4 مشكلات تشت لهم وعل غيرو يشت لهم زلو هنجي نحنا بحفش نقولوا زلنا سب مشكلتا بز حجي ساعات مشكلته ابزي خوم بوتا كعصون او حسن زي بلو بوتا خقمت كم زي بلون تمكرو خابزيو معنا سبات تمكرهم مشكلتهم او وحسن زلو بوتا خقمتو خم زلهم كما عرفت لي عرفت مشيت وعل كم زرعنايو سامع زبل أتو تعدلن أتو مرهاين زبالو له إذا سبات ناتو مخانو كار رجعتو أفتو علك كم سامع خينون مفرامو بعلو جيجا خمسة خونة نخالوتن ممهار خمسة خون كفرتو خمسة لهم كلتو وعل سامع خينون زلوا دحرجي حدث وانا سامع خون كله ناتو مخانو اختار رجعت كم زلكا فاكتو زي بلو بشكلتا ما نمسك شيء كم زي بلو فاكتو كم زلوا ناتو مخانو خا كافت زغزالو حق انيا ناتو مخانو كرغاغس كم زلو حبوت فد مرماري محمود صالح دريس تباركو شاتشا مدبر بوليسي صالح زلو بزعباناي آرون يونس بينا زتبع لتكساسي كدم حجي بشكلتا تأثيرو أما سيتو نوزينيرو أسرت ورحي تأثيرو ورحي أسرت حادي خلصي حين أسرت ساعتنا بوحسنة توسي تقول دايو قينا أي توسي ننزل حجي لما أبسركي توافيرو كواب هسبتال حالبت حانت مشكلتا فاتحو خفيتوات تعسيقا زنولت وسيدلين داخلي تتحيزو قانون زنزي توستي مرمرة زي خبرنا يخا كواب 4 مشكلتا زخون كابزي تفعل عليه بوتاتات كواب كدايف كواب كوحوتا وسيدو نب دوبارو سيتو انت مريسو زيك ترى بعيتي زيك كوسدن كله يتحزو تناي قدم تمهارين زي سبزي
بوحسنة وصي وصاني أي توسنة له دقانا نبتسرح تمارسه هدي أي مهاري نزل لها زيادة زمر صلو جزيتات تخينو مبزحتيو أبسموا جزية كاب ساعة 10 خليتي كسب ساعة 4 زلو جزية أب جزية سرحة سب نسرح وين هسبتال جنابنت هسبتال حمون كرئي أتيتي مجرسة تحتلو حمون كرئي أشجوا بتاع جت كتاتلو صنحو مسؤولتو مسبلة حزوا خيتو وحمد بيت خانساتهم بقول تفسير تمارسو عند أخذها تخيبهم هذا تمجمر تزولوتي سب بشكلتا ويخاص سب نبريت أبو حز اللو بوتا عشقون قد فونيرو نصايد تقبرن نمسايبون كل جزء سب نبريت ويسب بشكلتا سنز اللو بوتا كعشقون زقبا زيوم بشكلتا تاتقزيوم أبدو بارباز بحر زلو خا وانينتا كاير راقسو ناي سركي ديو وناتو ديو كيفالتو قزيوم سمع غير مسؤول زون كون انا برم وانا نتو كايت فلتس سلامتا يغزو كابي مسيو منامسيو نايمنيو كراغس نورون سوايتون زي زلابون نسي سب نبرت امودا تنبار زخون السب نسرك زعدل نبرت او وحس بوتا خومتو بفلاي دما كمكايدن بشكلتاتن زام سرا تشكركرتي بمفتاح عطيهم كغرفون كم زلوم ان زاخرنا مرنا نزازم فطروات سام زي استوعل زي حسن دغا حنقوليو كنتو سزارب عصم زسبر بمرير كلات كتنيا شراف ترس نغع بوتا مدبر تغفيت بمن دغماي قالات مهبد سر دفار طبيتنيا ما يسوى ما عزا انسسا كم كبز نبي كبورا سماعتي دمت بوليس مربات بمكتل مسانا قتلو نتسفو قد مزغربو لجزي بتحنا لنا نلومي يتقرب قدمي علكم نأملا حيلي اتبل كاب تخطاتلي مدمنا ما سنيان من لاغسن حدش قبر قرقش سكنيتي زيبات حتنا ناب أنبابي تسفيد قبر ميكال علكم ني أملاخ حيلي بوليس حربنيات تقاللتي مس دكتورات مماخرتي نحمام كورونا فيروس مكبتي أهسيسكم ما بحد سير معلتي بوليس ميكيل يقوم لك ملاختي نيهودات سعرو نقاننتي كم جبريل ندي مريم تبصرون تقدسي كم رفائيل ندي مريم تبصرون تقدسي محمد نبي ني أملاخ حاولتي العشاء كي سجد زي قدس ليتي ارترع عد باباس عد مفتي عد شخاتيخي عد غششتي كم سقام يلن اخلي كم سماي يلن لعلي حادنة بوليسن دكتوراتن عين ماي فلفالي صنعتهم عين ماي فلفالي نيحهم عين ماي فلفالي عابي بعتي خم عقلي عابي قربي خم مسللي بوليسن دكتوراتن ويني خم ناي أملاخ تخلي نسخاتكم مسار هزبكم حخلي حمام كورونا فيروس قلتيف كزبالي كند دكتوراتنا أبي تخلي قالوا ناي أملاخ حيلي حمام كورونا فيروس قلتيف كزبالي كند بوليس أبي تخلي ناي أملاخ زلوهم حيلي إرتراوي كبري إرتراو بهلي أبوان سببا محيلي حزب إرترا لقاسي موالي هبت تقاو نصقمات عدالي غزاي هبوو غزا نزدلي اخلي هبوو اخل نزدلي كداني هبوو كدان نزدلي چاما هبوو چاما نزدلي
ኣብ ሃገረ ሰብ ንዝሓመመን ኣብ ሕክምና ወስድዎ ብገመል ብበቕሊ ኣደ ኤርትራ ተጋዲልኪ ተጋድሊ ተማህሊልኪ ተማህልሊ ሓቂ ኺኺ ገዛ ክራይ ኣይደልን ኢልኪ ክትምሕሊ ኣምላኽ ኣብ ሰማያት ጽሒፉልክሎ ኣብ ላዕሊ ክቡራትን ክቡራን ተኸታተልትና ንሎም ዝበልናዮ መደባት እዞም ክትከታተልዎም ፀናሕኩም እዮም ነይሮም ኣብ መደባትና ዘለኩም ርእይቶ ወይ ክትሳተፉ ምስ እትደልዩ ናብ ድምፂ ፖሊስ ኤርትራ ብቴሌፎን 11 13 29 ቁጥሪ ሳጥን ፖስታ 12 23 ክትድውሉልና ወይ ክትሰዱልና ከም እትኽእሉ ንሕብር ንምክትታልኩም እናመስገና ዝመጽ ሰሙን በኻልእ ትሕዝቶ ክንራኸቢና ምሳኹም ጸናሕና ኣዳለውትና ኣቕረብትን ካፕቴን ብርሃነ ዘካርያስ ተመስገንትኩ ኤርሜስ ኣስፋ ተስፊት ገብረ ሚካኤል ሓበን ይማነ ሙሴ ኺዳነ ቴክኒሻን ሽሻይ ተመሰቡ ምዃኒና ሰላም ቅነ سلام تسفنا في غرافو واحد صادر هسبير غنيتو نغبرنا اي بوليس الا وين اي بوليس نحنتنا اي بوليس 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 تو نغبرنا اي بوليس الا وين اي بوليس نحنتنا اي بوليس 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 نغبرنا اي بوليس الا وين اي بوليس نحنتنا اي بوليس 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 كبرات